السلام علیکم، چونے شما؟ جوڑ ڈڈ وشے؟ من شیرین وتی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہرچ کجا باتے، خوش باتے، آباد باتے، کدی گم مگنداتے۔ مرچی من افروزہ ءِ گوما اتکگاں ایپل ٹاور ءَ۔ افروزہ ساری ءَ ورکرے بیتا، انی سپروائزرے، گڑا افروزہ ایریا داتگے ایپل ٹاورے۔ منی جاگہ و ہما نیمے علی بلاکیں، P27 ءَ نزیکاں ایپل ٹاور و اینگو سک دیری۔ اے جاگہ ءَ من کدی ویڈیو اڈ نہ کتا، مرچی شمارا ایپل ٹاور ءَ پیش داراں۔ ایپل ٹاور ءِ کرا جامانی مزنیں باگے بحریہ والا ءِ، بلے سجو جالی ءَ کتگی۔ افروزہ ءِ پنچ ٹیم ءَ، پنچیں ٹیم ہمدا ایپل ٹاور ءَ آیاں۔ روگ روگ ءَ ما انگا نیمراہ ءَ رستگیں، مئے بائک ءَ جواب داتا۔ بالاچ بائک ءَ اڈ کنگی، ما ہمشی اوشتاتا ویڈیو اڈ کنگا۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگی، چینل ءَ سبسکرائب بکنے، شمے منت وار باں۔ اڈ بیت؟ ساری سٹارٹ بی۔ افروزہ وت ساری ءَ ورکرے بیتا، انی ہمشینی گڑا سپروائزر بنتا۔ افروزہ بھی پنچ ٹیم، پنچ ٹیم منی ایریا منگو نزدیکیں۔ افروزہ انگو ایپل ٹاور ءَ را داتگی۔ بائک اسٹارٹ بیت، منی روگیں افروزہ ٹیمانی کرا۔ ایپل ٹاور مسیت تے۔ ادے لوگانی کمو ڈیزائن چینج آ نیمگا چے۔ اے لوگانی ڈیزائن آ لوگاں چے شوقتر آ نیمگا جو علی بلاک لوگاں، P27 لوگاں، اے آئیں چے چینج آ وشتر آ شنی۔ ایپل ٹاور اشی دا ظاہری نا دیما۔ ایپل ٹاور ہی اے ایریا دا لوگ بنتگاں ششاں ایپل ٹاور ایریا۔ اے کسانی پارکے۔ اے نیما ششیں لوگ آں۔ اے لوگ انگا لاک آں۔ چنی توکا فیملی نے۔ اے لوگانی بلے ڈیزائن سک وش آں، منا دوست بئیگا۔ انشاءاللہ اللہ داں کایاں ہمدا لوگے زیراں۔ بالاچ سعید کایاں نا؟ او، بالاچ زیریں کایاں ہمدا نندے۔ ہاں، بالاچ۔ افروزہ یک ٹیم ایشی دیں۔ ما آتک درگیت۔ اے ایریا سجیں کوہ سریں۔ آ نیما لوگ جالا یا نا، اے کوہ سریں برزی چو وش وشیں جاگہ اے۔ آ اسٹریٹ کتے ختم کتے نی، اسٹریٹ 29۔ اے نیما روگ۔ چیزے لوگ ہم اشی رندا بیں افروزہ ورکرے۔ پدا رائیں گڑا ما نیما۔ دا کسانیں پارکے۔ اے لوگ سک شوق سجائینتگے۔ اے لوگانی ٹیرس من سک دوست بگن چہ شوق بنتگاں۔ سجیں یک ڈیزائن نا بحریہ والے وت اڈ کتگ پدا با کنتے۔ علی بلاکانی ہر کسا کالی فلیٹ زرتا وت لوگ بستا۔ اے لوگ بحریہ والے وت بستگاں۔ مردم کایاں خرید کناں زیرنتے۔ کسی ءَ لوگ زیرگی اے جاگہ ءَ بہ۔ شی لوکیشن سک وشیں۔ کوہ دیمیں، نا پشتا کوہیں ظاہریں۔ جالگا بھی لوگ آں۔ پشتا کوہیں ہما مری وڑا۔ اے لوگ برزا کوہ سرایاں، آ لوگ جالگایاں۔ آ نیما پدا پشتا کوہیں۔ پشت پشتا ایپل ٹاوریں ظاہریں، شپا روک بھی گڑا شوالا لگی، انی روچ ءَ خیر بتی مرتگنتی۔ اے لوگانی لوکیشن سک شوقیں۔ بلے اشانی قیمت بھی سک باز بھی، شوقیں قیمتے بھی۔ ایک لوگ کتا، پہلا لوگیں ایک چکے درتکا۔ افروزہ وارینگ نی۔ فنگرا نشان کنتی۔ اے لوگ شو سرا ڈیکوریٹ ایں۔ شی وتی لان سک شوالے سرا سجائینتا۔ اے چک وارینت نی روگی دیمترا چاریں پدا ما ادا چہ رویں۔ سیکاری نی انگا نوکے شیٹا سائن کن نی رہیں دگہ ٹیمی گورا۔ شما ہرچے کہ لوگ زیرے لوٹے بحریہ ءَ گڑا ایپل ٹاور ءَ بیائے لوگ بزیرے۔ دگہ جاگہ شی وش نہ ایں، ادا من وت خیر پہلا رندے اتکگاں، من ساری ءَ دیتا بھی نہ بیتگاں۔ کوہ دیمیں۔ اے لوگانی پشت ءَ بالکنی بھی استی۔ شوق لگگا چون ڈیکوریٹ کتگ انت۔ اے ٹیم وزٹ کتا نی رہیں دگہ ٹیمی کرا۔ افروزہ وت نوکیں انگا پہلا کمپین نی سپروائزری ساری ورکرے بیتا۔ ما کار ختم کتا نی دا نشتگی دم کنگی۔ کمی رنترے رہی ہمودا مری ویو پارک نیمگا۔ ادا چہ ایفل ٹاور پورا ظاہر ہے۔ کار ختم کتگ، افروزہ ورکر سجیں اتکگ نی، افروزہ وتی رپورٹ اڈ کنگی۔ رپورٹ اڈ کن کمی دمے کنے گڑا رہیں۔ اے لوگ کالی ایں لوگے، من اشی شمارا پیش داراں کہ اشانی ڈیزائن چونا۔ اے لوگ داخل بیگے راہ اشیں۔ اے گیراج ایں، گاڑیانی جاہیں۔ پشت ءَ کلی اشانی چیاں بچار چکریں جاہے۔ ہاؤ۔ اے برزا دا پشت ءَ دا سیڑھی ایں۔ شوق من اتکاں اشی کشا اشی گا، اے لوگے گا مزنیں جاہے اشی گا دا فیملی نے۔ بلے نوکی اشی باغیچہ تیار بیگے زانے کسی ءَ زرتا آئیگی۔ گیزر لگتا۔ نل اشی دئیں۔ پشتا مزنیں لانے۔ نوکی چی کشتگ انت پل۔ ہمے کجام ریتکگ اشانی توکا چبر کشتگی۔ چھت روگی راہ اشی نا سیڑھی۔ ڈبل منزلیں لوگ۔ ما وتی ادے کار ختم کنی روگی مری پوائنٹ ءَ۔ ہمودا ری رپورٹ ہم وتیگا بنائی نا۔ منی ورکر ہمودا کایاں۔ ہمدا چہ وتی مرچیگیں ویلوگ ءَ کناں ہلاس۔ امید کناں شمارا منی مرچیگیں ویلوگ دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویلوگ ءَ انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔